ئائىلەم قەيەردە، ئىرقىي قىرغىنچىلىقنى توختات دېگەن مەزمۇنلاردىكى شوئارلار يېزىلغان پىلاكاتلار ۋە ئائىلىسىنىڭ رەسىمىنى كۆتۈرگەن ئۇيغۇرلار سوغۇق ھاۋا رايىغا قارىماستىن، خىتاينىڭ ئىستانبۇلدىكى كونسۇلخانىسى ئەتراپىدا نامايىشلىرىنى داۋاملاشتۇرماقتا. 300گە يېقىن كىشى قاتنىشىۋاتقان بۇ نامايىش ئانادولۇ ئاگېنتلىقى باشچىلىقىدا تۈركىيە ۋە دۇنيا تاراتقۇلىرىنىڭ دىققىتىنى تارتتى. شۇنىڭ بىلەن بىرگە، گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىكىدە خىتاي كونسۇلخانىسى ئالدىدا 3 ئايلىق نامايىش باشلاندى. ياپونىيەدە ئۆتكۈزۈلگەن نامايىشتا مۇخبىرلار ۋە ئاممىغا شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى ۋە خىتاينىڭ رايوندىكى باستۇرۇش ۋە قىرغىن قىلىش سىياسىتى تونۇشتۇرۇلدى. قازاقىستاننىڭ ئالمۇتىدىكى كونسۇلخانىسى ئالدىدا شەرقىي تۈركىستانلىق قازاقلار ئائىلە ئەزالىرىنىڭ رەسىمىنى كۆتۈرۈپ، خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزدى. نورۋېگىيەنىڭ ئوسلو شەھىرىدىكى ئۇيغۇرلار سوغۇق ھاۋا رايىغا قارىماستىن، خىتاينىڭ ئوسلودىكى ئەلچىخانىسى ئالدىدا نامايىشىنى داۋاملاشتۇردى. خەلقئارا شەرقىي تۈركىستانلىقلار ئىتتىپاقلىق جەمئىيىتىنىڭ رەئىسى كاۋۇنجۇ ئىچكى ئىشلار مىنىستىرى سويلۇنىڭ «ئۇيغۇر تۈركلىرى مىللىتىمىز ۋە دۆلىتىمىزنىڭ كاپالىتى، دۆلىتىمىزدە ئەركىن ياشاۋاتىدۇ» دېگەن سۆزلىرىدىن مەمنۇن بولغانلىقىنى، لېكىن تۈركىيەنىڭ ئۇيغۇرلارنىڭ كۈرىشىنى يېتەرلىك قوللىمىغانلىقىنى بىلدۈردى. ھېچقانداق شەرقىي تۈركىستانلىقنىڭ خىتايغا قايتۇرۇلمايدىغانلىقىغا ئىشىنىدىغانلىقىنى ئېيتقان كاۋۇنجۇ، لېكىن تۈركىيەنىڭ خىتاي بىلەن ئىمزالىغان جىنايەتچىلەرنى قايتۇرۇش كېلىشىمى پۈتۈن دۇنيادا ئىرقىي قىرغىنچىلىق بىلەن ئەيىبلىنىۋاتقان خىتاينى ئاقلىغانلىق بولۇپ قالىدۇ، دېدى. تۈركىيەنىڭ غەرب دۆلەتلەردە ئۇيغۇر مەسىلىسى دەپ تونۇلغان ئىرقىي قىرغىنچىلىقنى ئەڭ كۆپ تىلغا ئالغان دۆلەتلەر ئارىسىدا يوقلۇقىنى ئېيتتى. ئۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ تۈركىيەدە ھۆكۈمەتنىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىغانلىقىنى تىلغا ئېلىپ، ئۇيغۇرلارنىڭ ئەنقەرە ۋە ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدىكى نامايىشلىرى توسقۇنلۇققا ئۇچرىدى، دېدى. ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق بىلەن دۇنيادا تەنقىدقە ئۇچراۋاتقان خىتايدا كىشىلەر تاش ۋە كالتەكلەر بىلەن مەسچىتكە ھۇجۇم قىلدى. بۇ ۋەقە ئاممىۋى تاراتقۇلاردا تارقىلىپ، كۈچلۈك ئىنكاس قوزغىدى. خىتاينىڭ چىڭخەي ئۆلكىسىدە خاتىرىلەنگەن بۇ كۆرۈنۈشلەردە بىر توپ خىتاي تاش ۋە كالتەك بىلەن مەسچىتكە ھۇجۇم قىلغان. ھەمبەھىرلەنگەن رەسىملەردە تاملارنىڭ چېقىۋېتىلگەنلىكى كۆرۈنگەن. لېكىن نەق مەيداندا ھېچقانداق ساقچىنىڭ يوقلۇقى كىشىلەرنىڭ دىققىتىنى تارتتى. خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭ ئىسلامنى خىتايچىلاشتۇرۇش سىياسىتى ھەرقايسى ساھەلەردە ئىپادىلەنمەكتە. تۈركىيە پىرېزىدېنتىنىڭ ئالاقە ئىشلىرى مەسئۇلى فاخرەتتىن ئالتۇن خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى ليۇ شياۋبىن بىلەن كۆرۈشتى. ئالتۇن ئۆزىنىڭ تىۋىتتېر ھېسابىدىكى يازمىسىدا يىغىن ھەققىدە مۇنداق دېدى: «خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ باش ئەلچىسى ليۇ شياۋبىن ئەپەندى بىلەن ئالاقە باشقارمىسىدا كۆرۈشتۇق. بىز پىرېزىدېنتنىڭ خىتاي دۆلەت رەئىسىگە يوللىغان ئۇچۇرىنى ئۇنىڭغا يەتكۈزدۇق. شياۋبىن ئەپەندى بىلەن كوۋىد-19 ھەققىدە ئىككى تەرەپلىك مۇناسىۋىتىمىزنى مۇزاكىرە قىلدۇق.» خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى يېقىندا بايانات ئېلان قىلىپ، ئۇيغۇرلارنىڭ شەرقىي تۈركىستاندا ياشايدىغان ئائىلىسىدىن خەۋەر ئالالمىغانلىقىنى رەت قىلىپ، رايوندىكى ھەر مىللەتتىن بولغان كىشىلەرنىڭ چەت ئەلدىكى تۇغقانلىرى بىلەن بولغان ئالاقىسىنىڭ چەكلىمىسىز ۋە ئەركىن ئىكەنلىكىنى تەشۋىق قىلدى. ئۇيغۇرلار تۈركىيە دائىرىلىرى بىلەن كۆرۈشكەندە، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشىنى ئۈمىد قىلىدۇ. ميۇنخېن بىخەتەرلىك يىغىنىدا «ئامېرىكا قايتىپ كەلدى، ئاتلانتىك ئوكياندىن ھالقىغان ئىتتىپاق قايتىپ كەلدى» دېگەن ئۇچۇرنى ھەمبەھىرلىگەن ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاي ۋە رۇسىيەگە قارشى ئىتتىپاق ھەققىدە توختالدى. ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن سىن يىغىنى ئارقىلىق ميۇنخېن بىخەتەرلىك يىغىنىغا قاتناشتى ۋە ئامېرىكىنىڭ يېڭى دەۋردىكى ياۋروپا ئىتتىپاقى ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن بولغان مۇناسىۋىتىنى باھالىدى. بايدېن ئۇلارنىڭ خىتاي بىلەن ئۇزۇن مۇددەتلىك كۈرەش قىلىۋاتقانلىقىنى كۆرسىتىپ، ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ خىتايغا قارشى ئىتتىپاقلىقىنىڭ، بولۇپمۇ ئىقتىساد ۋە بىخەتەرلىك ساھەلىرىدىكى مۇھىملىقىغا دىققەت قىلدى. بايدېن بېيجىڭنىڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە ساھەسىدىكى دەخلى-تەرۇزلىرى ۋە خەلقئارا ئىقتىسادتا ئادالەتسىز رىقابەت پەيدا قىلىدىغان قەدەملەرنى يېقىندىن كۆزىتىدىغانلىقىنى ۋە بۇ مەسىلىلەرنى داۋاملىق ئوتتۇرىغا قويىدىغانلىقىنى تەكىتلىدى.